علي اوطاق ٺاهي آ نئين، ڏسي به چانهه به پيئنداس. ها، چانهه به پيئندا هلندا ڏسي. اڇا، اچو ٿا؟ ها، ڀلي اچو، چانهيون کوڙ، توهان جي لاء چانهيون گهٽ؟ وري چانهه پيئڻ اچن ٿا، گهٽ کڻي ٽائيم گذارينداسين، لڳي جائي چانهه ڊوهي ۾. وعليڪم سلام. علي ڀاء، خوش خير؟ علي خوش به؟ امن خير. ويو ويو ويو. علي خوش آ؟ خير آ؟ طبيعت ٺيڪ آ؟ علي خير آ؟ ڪڏهن گهر آيو ٿي؟ ها، به ست هاڻي آياسين، اڪيلو ويٺو هوم، چڱو ٿيو آيو يار. ڪچهري ٿيندي. ماشاءالله، ڳوٺ ڇڏي آ ڇوڪرا، هيڏي دا اور گهر ڏي چانهه چئي آ، مهمان آيا آهن، مڙئي چانهه ڪرائي چئي هوندا. ها، ڪرائي چانهه چئي آ، گهر ڏي وڃ. چانهه مان چئي آيو آهيان. چانهه چئي آئي نه؟ مون کي هاڻي پئسا ڏي، فون جا پيڪيج ڪرائڻو آهي. پيڪيجن تارن سڃو ڪيو آ، ڪاڏو پيڪيج آ؟ سڀ کي موبائل آ، مان وٽ پاڻ وٽ پيڪيج حالي ري ڇڏ. ويٺا آهن مهمان، کلائيندي ڇا؟ وٺ پئسا بابا، پيڪيج ڪرائي وڃ، وڃ ڪرائي وڃ پيڪيج۔ 500 رپيا مون کي۔ ها۔ گاڏي کي ڇا ٿي ويو؟ هن ۾ تيل ڪونهي، وڃو۔ وري ڇا ٿيو؟ لٿو آهين؟ گاڏي ۾ تيل ته ڪونه، تون گهمي آئين، گاڏي ۾ تيل صفا ڪونهي۔ وري پيٽرول ڪونهي؟ ها، پئسا ڏي۔ وري ٻيا پئسا؟ ها نه۔ بابا ڏي۔ اڙي بابا، توهان ڇڏيو هاڻي۔ نه نه، خير آ۔ نه نه نه، سڀني کي ٿوري گهڻي ڳالهه ڪئي آهي، ڪڏهن ڪونهي، ڪڏهن ڪا شيءِ ڪونهي، هڪ مهانگائي۔ ڇڏيو هاڻي اسان جي ڳالهه، ڇڏيو بابا، گهر ڇڏيو۔